شیخ صاحب، دگہ سوال، سوال اش انت کہ جنینانی قبرستان ءَ روگ، چونکہ اللہ ءِ رسول ءِ حدیث ءَ چہ ہستے کہ جنین قبرستان ءَ مرواں، تو جنانی قبرستان اجازت نہ دیگ ءِ وجہ چی ایں اور جنین قبرستان شت کنیں یا کہ نہ؟ جی، اول ما بزانیں کہ اے بارہ علماء اختلاف کتا، علماء نے چیزی اختلاف ہا۔ جی۔ بلے گیشتر علماء گوشاں، مثلاً جمہور، امام شافعی مذہب، امام احمد بن حنبلی، حنفیانی لہتے قول، امام مالکی قول، بلکیں لہتیا اجماع ذکر کتا، انچو کہ امام ابن عبدالبر بیان فرمائنی، ولا خلاف في إباحة زيارة القبور للرجال وكراهيتها للنساء۔ امام ابن عبدالبر بیان فرمانی کہ اے چیزے تہا ہچ خلاف نی کہ مردیں آدم قبرستان ءَ شت کناں۔ جی۔ اور اے چیزے ہم تہا اختلاف نی کہ علمایاں، صحابہ کراماں اے چیز ناپسند کتا کہ جنیں آدم قبرستان ءَ برواں۔ جی۔ اشی وجوہات بازاں۔ بوت کن فتنہ سبب ہم جوڑ بباں۔ جنینانی دل ہم کمزوریں، اودا فریاد و زاری بکناں، کوکا وا ویلا ببی، ہنچیں حرکتے بی کہ شرعاً جائز نہ ایں، یکے گشانے بکپی، چیزے دور ہے۔ جی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابتدایا تو مردین و جنین منع کتگا، بلے پدا اجازت دا مردینا کہ قبرستان بروے تاکہ شمارا آخرت یاد بیے۔ جی۔ صحیح ترین قول ہمشیں کہ جنیں آدمانی قبرستان ءَ روگ حرام ایں۔ پرچہ دگہ حدیثے کہ ابو ہریرہ رضی اللہ عنہ بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لعن الزوارات القبور، کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم لعنت کتا ہما جنیں آدمانی سرا کہ بار بار قبرستان ءَ رونت و کایاں۔ دگہ حدیث عبداللہ بن عباس بیان فرمائنی، لعن اللہ الزائرات القبور، کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم لعنت کتا ہما مردماں کہ آ قبرستان ءَ رواں، یعنی ہما جنیں آدم۔ لہتے علماء گوشی کہ زائرات یا زوارات معنی ہمشیں کہ ہما بار بار رو، یعنی یک برے رو، چدا معلوم بی جواز ہا۔ بلے صحیح ہمشیں جواز نے، انچو کہ اللہ بیان فرمائنی، وما ربک بظلام للعبید، اللہ رب العالمین وتی بندیانی سرا ظلم نہ کن۔ چدا معلوم بو رب العالمین یک برے ہم ظلم نہ کن۔ چہ حدیث ءَ ہمے معلوم بی کہ ہچ وڑا جنیں آدم ءَ قبرستان ءَ روگ ءِ اجازت نے، اور صحیح تر ہمشیں۔ ہمے نیمگا امام ابو حنیفہ رحمہ اللہ ءِ قول ہا، امام شافعی، ابن تیمیہ، ای دورا امام ابن باز، صالح فوزان، سلیمان رحیلی، سعودی فتاوی لجنہ ہم ہمشیں کہ جنیں آدم ءِ واسطہ جائز نہیں آ قبرستان ءِ زیارت ءَ برو۔ مہربانی بچا۔ یا اللہ۔